حسینہ ڳئی بازار وچ، چوک بازار، چوک بازار دے اڳوں وݙی ساری ولی محمد آلی مسیت۔ ہائے ہائے، ولی محمد کون ہئی قوم دا؟ رڈ۔ کون ہئی قوم دا؟ رڈ قوم نال تعلق رکھدا ہئی۔ اور جوان کتھاں ستا پئے؟ ٻدھلے دے نال چنڈ اچ، ٹاٹے پور دے ایݙوں، ٻدھلے دے ایݙوں۔ سی پیک دے ٹپوں پروں بازار نظر آندی ہے۔ انہاں دی اماں نابینی ہئی۔ کئی مربعاں دا مالک ہئی جوان دا پتر۔ حضرت موسیٰ پاک شہید سرکار دا بیعت تھی ڳیا۔ آپ ول جیلے بیعت تھی، ول جیندا مرلہ خانی ہووے، ہوندی آکڑ نہیں ماندی۔ جیندے مربعے ہوسن، ول دا ٹور ہوسی۔ تہاݙے کوئی رقبے شقبے ہووے نا، بھیݨیں کوں ونڈا ݙیو۔ قبر دی منزل اوکھی وے۔ مرلہ کروڑ روپے دا وکدا پئے۔ قبر اچ کیڑے پے ڳئے، کیا کریسیں؟ ونڈا۔ بھیݨیں کوں ݙیو، بھراواں کوں ݙیو، جائیداد ونڈاؤ، پتراں کوں ݙیو، دھیاں کوں ݙیو، ونڈاؤ، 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 ونڈاؤ۔ قبر بچاؤ، قبر بچاؤ، قبر بچاؤ، قبر بچاؤ۔ قبر دی منزل اوکھی ہے۔ یوصیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین۔ جیلے ترکہ تقسیم تھیوے، ونڈیجے، بھراواں کوں ݙو حصے ݙیوے تے دھیاں کوں ہک حصے ݙیوے۔ ݙیو تاں سہی۔ چٹے مار تے ٻیٹھے وے۔ چوکھا عرصے تک رہسوں، مار چٹے ٻاہر تے ٻہہ۔ نہ ݙے کہیں کوں۔ ہک ڳالھ سید دی کن کھول تے سݨ گھن، جیلے توں مرسیں، تیکوں پلاٹ اچ ہی نہیں دفنیندے۔ او سرکاری قبرستان ویندے، سٹ آہدن، ٹھک تیݙی ایہا کجھ۔ کئی مربعاں دا مالک حضرت موسیٰ پاک شہید دی خدمت وچ حاضر تھئے۔ جوان ہئی اڳوں ہی، موسیٰ پاک لجپال کریم ہن۔ ہائے ہائے، اچ جوان ہئی، اچ آلیاں دا جوان ہئی۔ اساں ہی اچے، ساݙی ذات ہی اچی، اساں اچ دے رہندے۔ ہائے ہائے۔ اے پیر بلھے شاہ صاحب، اے اچ دے ہن۔ اساں تاں صرف تہاکوں ولیاں دے وچ گھن تے کھڑے رہوں، چس اتھائیں ہے۔ چلو۔ اللہ اکبر۔ او کیا عرض کریندا پیاں؟ موسیٰ پاک، آپ فرمایا، چوکھا رقبہ ہئی؟ ہاں، کہ 5-7 وگھے ہن، یعنی 70-80 مربع ہے۔ آپ فرمایا، اللہ دی راہ ݙے آ۔ پچھاں ول تے نہیں سی ݙٹھا، اڳاں نہیں سی ݙٹھا، سوچا ہی نہیں، دھیاں پتراں کول نہیں سی پچھا۔ سارے رقبے ونڈائی ہے تے ہک رقبہ، ہک مربع بچائی ہے۔ آپ فرمایا، کش بچا ہے؟ اوں آکھیا، قبر بچا آیاں۔ اوں آکھیا، چوکھی؟ فرمایا، ہک مربع ہے۔ آپ فرمایا، میکوں لکھ تے ݙے، تیری قبر اتھائیں بݨسی۔ ونڄ، اوہی ݙے آ۔ رقبہ اوہی جتھاں قبر بݨنی ہے۔ ونڈاواں، ونڈاواں، ونڈاواں۔ اتنا وݙا جوان ہئی ولی محمد، جیندے ناں دی مسجد کھڑی ہے۔ جواناں دے ناں ایویں نہیں نکلدے۔ ہائے ہائے۔